السلام علیکم میرے پیارے بھائیو، اڄ میرا یوٹیوب تے پہلا ولاگ ہے۔ تے امید کرنا تساں سارے خیریت اچ ہوسو۔ اے میرا دوست ہے، میکوں آہدا ٻیٹھا جو توں اڄ ولاگ کینا بݨا سڳسیں۔ تے میں ہوں شرط اچ اڄ پہلا ولاگ خود بݨاوݨ شروع کر ݙتم۔ اتھاں اساں آئے ودوں، میں تہاکوں ݙکھلوینا، اساں اڄ پاݨی لاتی ودوں خود دی زمین تے۔ اے میری زمین ہے تے اے پچھوں کݨک ہے، اساں ایندے وچ کھاد لوڑی کھڑے سے۔ ݙیکھو پاݨی ویندا پئے۔ تے میرا دوست میکوں آکھے اڄ ڳجھی تھی وینا، توں ولاگ کینا بݨا سڳسیں، توں ݙرسیں۔ تے ہوں شرط اچ میں اپݨا ولاگ سٹارٹ کیتے۔ تے تساں امید کرنا تساں میرے چینل تے نویں، میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ تے او جیڑھا گھنٹی والا ہے نا، اوکوں دبا ݙیویجو تاکہ میری نویں ویڈیو تہاݙے تک آندی رہے۔ تے اڄ پہلا جیہاڑا ہے، تھوڑی کنفیوژن ہے، میں ولاگ نہیں بݨا سڳدا پیا۔ تے میرے دوست دے حال احوال سݨو سئیں۔ اینکوں سئیں سپورٹ کریسو انشاءاللہ سارے دوست، تاں انشاءاللہ ایندا دل مطمئن تھیسے تے انشاءاللہ اے ویڈیو شیڈیو بݨیندا رہسے۔ اے ساری جیڑھی ہے نا سپورٹ تساں دوستیں دی ہوسے تے انشاءاللہ بݨیسے، تہاکوں اچھا اچھا ماحول ݙکھیسے۔ اتھاں وستی اچ، دیہات اچ اپݨی شاپ ہی ہے، انشاءاللہ او ماحول ہی ݙکھیسے تہاکوں۔ بس مہربانی کرو، اینکوں سارے لائک کرو تے انشاءاللہ ایندا بالکل ایندا ساتھ ݙیو۔ ٹھیک ہے سئیں، انشاءاللہ ملسوں آپاں ولا اڳلے ولاگ اچ۔ اللہ حافظ۔